ما كل حد بايعوض في مكان أي حد. حافظ على من تعزه قبل ما تفقده، لأن الوفي مثل روحك وانت مثل الجسد، لا راحت الروح ماشي الجسد فايده. ما كل أحد بيعوض في مكان أي حد، حافظ على من تعزه قبل ما تفقده، لأن الوفي مثل روحك وانت مثل الجسد، لا راحت الروح ماشي للجسد فايده. ولا كل من كان جنبك يعتبر لك سند، بعض البشر للزمان اشتد ما توجده، واحذر من انسان يخلف وعد لا قد وعد، يجرب الشخص يا اخي تجربه وحده. ولا تنشد الا على مخلوق عنك نشد، ولا تدور على من ضيقتك تسعده، وافك وابعد عن اللي لك ترى بتبتعد، قدر اللي ظروفه دايما تبعده. فك المريض المعقد واتركه للنكد، والكف عزه وشده وان دعاك اسنده، واحذر من اهل المصالح واتركه للحسد، ما تقتل الطيبه الا النيه الفاسده. من يقطع الود والمعروف قطع القلد، مثل الذي بعد شبعه يزبط الميده، واللي يحل المشاكل يفك العقد، كنا ضحى بعد ليله مظلمه بارده. كم ناس عاشت في الدنيا زيادة عدد، وكم ناس تفقد وتبقى فعالها خالده. نصيحتي لدعاك أحد في بدر برد، من جاك أحد في وساطة خير لا تطرده، ولا تظلم أحد ولا تطرح حقوقك لأحد، وإن شفت حبل الحلول امتد لا تعقده، ولا تركن أحد ولا تقطع على أحد مدد، أو تمنع أشياء عليها الناس متعوده. اشتد لا اشتد وقتك وين هدي فانتهت، ما يصلح اللون ولا القسوة الزايدة، لا أحد خسر مش خسارة كل شي للأبد، من الخطأ والخسارة دايما واردة. ما يوصل القمة إلا من تعب واجتهد، ومن زرع في حياته شي يحصده، خلى الأمل والثقة بالله واسأل تجد، من قال يا رب في وقته.